ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ ءُ تالان انت کلکشان۔ کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من ءُ شمئے بیلی بہمان دار ءُ ہمراہ اکبر میاں، گوں پروگرام کلکشان ءِ سرجمیں ٹیم ءِ ہمراہی ءَ۔ مڑاہداریں گوشداروکاں، زند اللہ پاک ءِ مزنیں نعمتے۔ زندگی ءِ تہا اللہ پاک ءَ انسان ءَ را بازیں ٹیکی، بازیں سوگات داتگ ءُ بکشاتگاں۔ ءُ ہمے رنگ ءَ گوشنت کہ زند گوازینگ ءِ یا زندگی ءِ حق ءِ ادا کنگ ءِ شرتریں وڑ ءُ پیم ہمیش انت کہ مردم ءِ ساہ روت کہ تا مردم کہ زندگیں گڑا زندگی ءَ گونا زندگی بکنتیں۔ بزاں زندگی ءِ تہا جاور حال کاہاں، نگیگیں ہم کاہاں، وشیں ہم کاہاں، بلے مردم ءَ را پیشوگی تیار بوگی انت کہ زندگی ایوکا وشیانی گلباگے نئی، بلکیں شلسریں کنٹگ ہم مردم ءَ اے زندمان ءِ سپر ءَ پادا لگت کناں۔ انسان گماں ہم گوں دچار بوت کاں، انسان وشیاں گوں ہم ہمزان بوت کاں۔ زندگی ءِ اے سپر ءِ تہا انسان وڑ وڑیں حالت، وڑ وڑیں جاور گندی، بلے زندگیں مردم ہما گوشگ باں کہ آ ہر پیمیں جاور حالاں وتی اے زند ءِ جنگ جاہ ءَ ہمت ءُ حوصلہ ءِ سلاہاں دور نہ دیاں، بلکیں آ جہد کناں، آ اداروکی آپسراں جلاں ءُ پدا لڈ ءُ بار کننت ءُ پہ سپر جنگ ءَ پہ منزل ءَ سر بوگ ءِ ہاترا دیما گام جنان بنت۔ زندگی ءِ تہا انسان ءِ کلیں واہگ سرجم نہ باں۔ زندگی ءِ تہا انسان ءِ درسیں واہشت سرجم نہ باں۔ زندگی ءِ تہا یقیناً مردم ءِ بازیں چیز مردم لوٹیت ایں، بازیں چیز مردم ءِ واہگ باں، بازیں چیز مردم ءِ تما ءُ دلکش باں، بلے آ نہ بنت ایں۔ بازیں چیز انسان ءِ دل ءِ کشگ ءِ گونا، انسان ءِ لوٹ ءُ واہگ ءِ پدا ہم نہ بنت ایں، بلے انسان ءَ را اے گپ ہچ حساب ءَ دل ءَ جاگہ دیگی نہ ایں، پرچا کہ زندگی ءِ تہا کمی ہم بنت ایں، بلے شرتریں وڑ ءُ پیم ہمیش انت کہ ہرچی کہ مردم ءِ گورا ہست ءُ موجود ایں، ہرچی کہ در ءُ وسیلہ کہ اللہ پاک ءَ انسان ءَ را داتگاں، گڑا ہماہاں بچاریت، ہماہاناں بتپاسیت، یقیناً انسان شکر ءِ نیمگ ءَ کہ انسان ہمے چیز ہم پہ انسان ءَ سک باز گنج ءُ نعمتاں۔ انسان اگاں بجیڑیت کہ ہما آسراتی، ہما سہولت، ہما ٹیکی ءُ سوگات کہ اللہ پاک ءَ زندگی ءِ تہا منا داتگاں، ہما وتی کش کر ءِ مردماں بچاراں، تہ بازیں مردم انچیں ہستاں کہ آہانا ہمے ہم نیستاں۔ آ ہمے رنگیں کہ زندے من گوازینگا ہاں، آ پہ ہمے رنگیں زندے گوازینگا ہم زرگا ہاں۔ گڑا اے گپا مردم کہ چاریت، گڑا الما مردم شکر گزار جوڑ بیت کہ اے زندگی تہا یقیناً اللہ پاکا انسانا را بازیں چیزے داتگ ءُ بخشاتگ، بازیں ٹیکی ءَ چہ انسانا را نوازتگ، بلے گپ اش انت کہ ما ہرچی کہ مارا آ در وسیلہ اللہ پاک ءَ داتگ ءُ بخشاتگ، ما آہانا کم خیال کنیں ءُ ہرچی کہ مئے گورا نیستیں، ما آہانی بابت ءَ گیشتر جیڑیں ءُ گیشتر چاریں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت کلکشان۔ کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ میاں۔ گلیں گوشداروکانی کلوہ و پیغام مارا سر بوتگاں، آہانی ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں۔ مارا کلوہ پیغام راہی کنت چہ تربت ءَ عزیز ڈولی، گوشی چہ ملائی بازار ءَ آ شمارا یات کنگا اوں۔ پروگرام باز دوست بی، سرحال باز ڈولداریں۔ سلام سر بکن عبدالباقی جاپان ءَ، مستری سرور ءَ، او گوشی ناکو سبزل سامگی ءِ توار ءَ سوتی پر بکن۔ الما جہد کناں کہ شمے لوٹاں سرجم بکناں۔ سلامت بات ئے۔ اے دوستیں گوشداروک عزیز ڈولی، اے تئی مہر بکشاگ دوستدار ءُ گوشدارگ ءِ لک لک منت۔ سلامت بات ئے، گل بات ئے، شات بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ نثار عبداللہ سنگانی سر چاشی بازار ءَ مئے دائمی گوشداروکیں۔ گوشی السلام علیکم، سہب ءُ روچ تئی وش باتاں، مراد باتاں، آمین۔ زندگی جد و جہد ءِ نامیں، حرکت ءِ توکا برکت مانیں۔ اللہ پاک شمارا وش و سلامت بکنتیں۔ گوشداروکاں پرمہریں سلام ندر بکن۔ سلامت بات ئے نثار عبداللہ سنگانی سر چاشی بازار ءَ دائمی گوشداروک، مہر بکشاگ دوستدار ءُ گوشدارگ ءِ تئی لک لک منت واراں۔ بالکل زندگی جہد و جپا ءِ نامیں۔ اگاں مردم دست ءَ کٹ ءَ بکن بنندی، گڑا الما پرائی ءَ بے سوبی ءَ ابید ہچ پشت نہ کپی۔ یقیناً حرکت ءِ تہا برکت مانیں۔ چہ دشت کڈان ءَ مارا کلوہ و پیغام راہی کن گوہرام پکیر جان دشتی۔ آ نبشتہ کنت کہ عبدالباقی جاپان ءَ سلام بدیے۔ کلیں بانکیں گوہار واجہیں براتاناں چہ منی نیمگا سلام برسی۔ پروگرام کلکشان مارا سک باز دوست بی۔ سلامت بات ئے پکیر جان دشتی، مہر بکشاگ دوستدار ءُ گوشدارگ ءِ تئی لک لک منت واراں۔ امید کشی ہمے رنگا وتی مہراں تو گوں ما برجاہ دارے۔ شمئے مہر بکشاگ دوستدار ءُ گوشدارگ ءِ لک لک منت واراں۔ ناکو سبزل سامگی ءِ سوتی شوہاز کنیں۔ اے شمئے وتی پسند ءِ پدا، امید کشاں کہ شمارا برزیں چنالاں توتی ءِ مانیں۔ اے لال بخش داؤدی ءِ، منی دل ءِ پربنداں برزیں چنالاں توتی ءِ مانیں۔ بیا ما شما گوشداریں وش تواریں ناکو سبزل سامگی ءِ وشیں توار۔ توتی مانے شار چماہا نوکیں جوانے برزیں چنالاں۔ انچو کہ تو خمارے کمے منا بچارے، انچو کہ تو خمارے کمے منا بچارے، کمے منا بچار برزیں چنالاں۔ توتی مانے شار چماہا نوکیں جوانے برزیں چنالاں۔ عمرے تی کم سالے، صورت بے مثالے، عمرے تی کم سالے، صورت بے مثالے، صورت بے مثالے۔ برزیں چنالاں، برزیں چنالاں، توتی مانے شار چماہا نوکیں جوانے برزیں چنالاں۔ داؤد سر کپانے دستائی تیر کمانے، داؤد سر کپانے دستائی تیر کمانے، دستائی تیر کمانے۔ برزیں چنالاں توتی مانے شار چماہا نوکیں جوانے برزیں چنالاں۔ پیچان کنلانا شنگین ما پرانا، پیچان کنلانا شنگین ما پرانا، شنگین ما پرانا۔ برزیں چنالاں توتی ریڈیو پاکستان تربت ءِ توار، ناکو سبزل سامگی ءِ وشیں توار ءَ لال بخش داہودی ءِ وشیں پربند شما دلگوش کتاں۔ برزیں چنالاں توتی ءِ مانے، شریں چو ماہ ءَ انچو جوانے۔ امیت کشاں کہ شمارا دوست بوتاں۔ لال بخش داؤدی گشندہ ءِ ہمراہی ءَ شریں شاعرے ہم استیں۔ میر عمر میر گوشیت کہ ارس دروہاں دیدگاناں دل گماں آزات کاں۔ ارس دروہاں دیدگاناں و دل گماں آزات کاں۔ زندگی پلائیں لدا موسماناں یات کاں۔ ارس دروہاں دیدگاناں و دل گماں آزات کاں۔ زندگی پلاں یلا دا موسماناں یات کاں۔ و شپ وتی گاماں نداری روچ اوں مہتل نبی۔ شپ وتی گاماں نداری روچ اوں مہتل نبی۔ کوش کئی اوستا دریگاں وشبواں حیرات کاں۔ و تئی وپاداری ہوں زانے ساہتی ءِ ساہگی۔ تئی وپاداری ہوں زانے ساہتی ءِ ساہگیں، کہ ترارا واہگ و مہر ءِ عوضا دات کاں۔ و تو تہاریانی چماں الما سرمگ کنے۔ تو تہاریانی چماں الما سرمگ کنے۔ گوات امروز ءِ تی کلے کہ چراگاں شاتکاں۔ و تئی گمیں زانے منا درائیں گماں دیما تریں۔ تئی گمیں زانے منا درائیں گماں دیما تریں، کہ منا چہ زندگی ءِ ہر گما آزات کاں۔ و میر تو وشے دلا دنیا من ہم زندگاں۔ میر تو وشے دلا دنیا من ہم زندگاں۔ و آگہی وابانی باپشتاں شپاں باندات کاں۔ ارس و دروہاں دیدگاناں دل گماں آزات کاں۔ و زندگی پلاں یلا دا موسماناں یات کاں۔ میر عمر میر ءِ اے شعر آئی ءِ کتاب پلی گوات ءَ ہندیم انت، تاکدیم 82 ءَ نبشتہ انت۔ اے آئی ءِ کتاب انت کہ منا گون انت، میر عمر میر ءِ۔ و امیت کشاں کہ شمارا آئی ءِ اے دستونک دوست بوت۔ و میر عمر میر ءِ، میر عمر میر بلوچی ءِ شوقیں لبزانی شاعرے و باز زیبا میر نبشتہ کنتیں شاعری ءِ تہا و باز زیبائیں لبزانی یک شاعرے میر عمر میر۔ اگاں کسے ءَ ونتگ گڑا الما آ میر عمر میر ءَ چی آ کمکا آشنا بیت و آئی ءَ را زانت و سرپد بیت کہ میر عمر میر ءِ ہما شاعری کہ استیں آ چہ قدا مزنیں شاعری، شیرکنیں لبزاں میر عمر میر چطور وتی شاعری ءِ تہا کمائیت و دیما کاریت۔ وشیں سوتے ما شما گوشداریں، پدا گپ و گالاں دیما بران۔ کہ چنتا میری تو زندگ بی، داکہ چنتا میری تو زندگ بی، بل چراگا میری تو زندگ بی، بل چراگا میری تو زندگ بی۔ ما و یک رندے دگہ دراجیں منیر دردانی۔ کشک دراجیں منیر دردانی، کشک دراجیں منیر دردانی۔ شپ و مالا میری تو زندگ بے دل چراگا، میری تو زندگ بے دل چراگا، میری تو زندگ بے۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز۔ من و شمئے بیلی مہماندار و ہمراہ اکبر میاں۔ بانکیں گوہار، دوستیں گوشداروک شمع مسکین کلہ و پیغام مارا راہی کنت۔ نبشت کنت کہ شمئے زند دائم وشیانی امبازاں بات، آمین ثم آمین۔ گوں شما ہوار سنگینیں گوہار کلیں گوشداروکانی۔ دیمتر نبشت کنت کہ زندگی چی ہی، زندگی چوناہا واجہ ہدائے داتگیں داداں چہ یک دادے، بلے ہر کسی زندگی دگہ دگہ وڑا گوزی۔ بازیں مردمے زندگی یک نیلبومیں زرے وڑا انت کہ برے پاداں ایر بکن، کہ یک برے پاداں ایر بکن، گڑا ہمے چولانی گوما جہلانکیا روان کن، درآہگے جہدا کنت، بلے در اتک نہ کن۔ و بازے زندگی نرم و نازرکیں پلے وڑا انت کہ دستے جنے گیمریت۔ بازے زندگی ہما جلوناکیں عکسیں کہ آئی ءِ چارگا مردم سیر نہ کن۔ زندگی قدرت ءِ ہما شاہکار انت کہ ہر نیمگا چماں شانک بدیئے، ترا براہداری گندگا کئے۔ زندگی یک امانتی، ایشی ءِ پہریزگ مئے سرا المی و اژدری انت۔ بلے بازیں انچیں ناسرپدیں مردم ہستاں کہ زندگی ءِ قدر و قیمتا نزاناں، وتی پلیں زندا وتی دستاں وت، دست وت ہلاس کنگ ءِ جہدا کننت۔ بزاں نشہ ءِ وڑیں سلگتیں دوستاں وتی امبازاں زوراں۔ وہدے کہ ہمے نشہ ءِ وڑیں دوست گوں تو بے وپائی کنت، تئی زند ءِ درائیں در و دروازگاں بند کن۔ تو ہمینچو درآہگ ءِ جہد ءَ بکن ئے، یک نیمگے شلسریں کنٹگاں جاناں سمبان کناں و دومی نیمگ ءَ سوچوکیں آس تئی زند ءَ سوچان کن۔ چہ اے وڑیں دوستانی اے ہمراہداری ءَ چہ شرتریں کہ مردم گوں وش و شادہاں وتی زندگی ءَ بگوازینی، پرچا کہ اے یک دادے و داد مردم ءَ کہ برسیت، گڑا آئی ءِ قدر ءَ بکن۔ یقیناً راست گوشے، تفصیلاً زندگی ءِ سرا نبشتہ کتہ۔ زندگی بالکل اے رنگیں چہ دوست ءَ دوری و گستائی شرتریں کہ آ گوں تو بے وفائی بکن۔ آ گوشنت کہ بے وفا کوہ ءِ سورگیں پیش انت کہ مردم ءَ نیمراہ ءَ مدام دروہی۔ پدا نوکتریں نوکتریں دور ءِ توکا کائے، شاعراں نوکیں چاگرد ءَ گندنت و گوشنت کہ تو چونیں دوستی ئے، ہمساہگی ئے، دردواری ئے۔ تو چونیں دوستی ئے، ہمساہگی ئے، دردواری ئے، تئی پیشگاہ ءِ درچک ءِ ساہگاں اوں پما کنٹگ پر۔ تو چونیں دوستی ئے، ہمساہگی ئے، دردواری ئے، تئی پیشگاہ ءِ درچک ءِ ساہگاں اوں پما کنٹگ پر۔ اے رنگیں دوستاں مردم ءَ را برے برے رسیتیں۔ دژمن نمائیں، بدوا نمائیں دوست۔ منیر، اے منظور بسمل ءِ گوشتگیں شعر ات۔ منیر مومن گوشیت کہ زندگی دزگوہارے ءِ ہلکیں۔ زندگی دزگوہارے ءِ ہلکیں، باز وشیں بلے مدامی نہ ایں۔ مردم دزگوہاری ءِ ہلکا داری، دوست و سنگتی ءِ ہلکا داری، گڑا آ اداروکی بی، شپی ءَ جلی، دو شپ ءَ جلی، پدا لڈ و بار کن، دیم پہ سفر ءَ وتی ہنکین ءَ واتر کن۔ پمے ہاترا گوشنت کہ زندگی دزگوہاری ءِ ہلکیں، باز وشیں، بلے مدامی نہ ایں۔ چرے شعر ءَ چہ ہمے زانگ بیت کہ زندگی مزنیں نعمتے۔ شاعر ہر چیز ءَ گوں ہورتی ءَ چارنتیں و زندگی ءِ تہا بازیں کمی ہم بنتیں۔ نوں مئے گورا مئے چاگرد ءِ مستریں المیہ و جیڑہ ہمیش انت کہ ما زندگی ءِ ہما کمیں کمیاں چاریں و وتارا پریشان کنیں کہ مئے زندگی ءِ تہا اے کمی است، مئے زندگی ءِ تہا آ کمی است۔ وہدے کہ ہما مزنیں ہستی کہ است مئے زندگی ءِ تہا، در و وسیلہ کہ است، ہما نعمت کہ است، آہانا ما کم کیئر کنیں، آہانا ما کم چاریں۔ زندگی ءِ رنگ و رونقانی زندگ دارگ ءِ مستریں دست ہمیش انت کہ مردم ہما کمیں زندگی ءِ کمیانا مچاری، بلکیں ہما گیشیں ہستی کہ اللہ پاک ءَ مارا داتگاں، ہماہانا، ہماہانی انجوائے بکن، ہماہانی لذت ءَ بگی، گڑا زندگی ءِ رنگ و رونقاں مردم زندگ داشت کن۔ میر عمر میر ءِ شعری ما گوشتگ ات کتاب ءِ تہا، گشندہ ءِ دپا میر عمر میر ءِ وشیں پربندے ما شما گوشداریں۔ نواب واباں نہ آگہی ایں، کجا اے بازار نندگی ایں۔ نواب واباں نہ آگہی ایں، کجا اے بازار نندگی ایں۔ میر عمر میر بہ بیت یا ایندگہ یک دو شاعر بہ باں، گوں منیر مومن ءَ سک باز نزدیک بوتگاں و ہمگرنچیں ہیال درشان کناں۔ ما شما گوشداریں وشیں پربنداں۔ نواب واب انت نہ آگہی ایں، نواب واب انت نہ آگہی ایں، کجا اے بازار نندگی ایں، نواب واباں۔ تو میر دم برتگ ئے گناہ، تو میر دم برتگ ئے گناہ۔ تو میر دم برتگ ئے گناہ، تو میر دم برتگ ئے گناہ، تو میر دم برتگ ئے گناہ۔ منا امروز چارگی ایں، منا امروز چارگی ایں، کجا اے بازار نندگی ایں، نواب واباں۔ مڑادار گوشداروکاں، کلکشان وتی گڈی سیمسراں سر بوگا ایں۔ منا بدیے موہ، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے تا بانداتگیں پروگرام کلکشانا۔ شات باتے، گل باتے، زند مراداں، زند بھاراں باتے۔